بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين۔ والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأولياء أمته أجمعين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حم۔ والكتاب المبين۔ إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين۔ سبحان الله۔ فيها يفرق كل أمر حكيم۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ قال النبي صلى الله عليه وسلم: من أحب حسينا أحب الله۔ أو كما قال عليه السلام۔ وقال النبي صلى الله عليه وسلم: ألا ومن مات على حب آل محمد صلى الله عليه وسلم مات مغفورا۔ أما بعد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جنہاں نوں اللہ آواز بخشی، اللہ کریم نے صحت بخشی، پڑھو محبت نال: اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ افضل ہے کونین میں گھرانہ حسین کا، افضل ہے کونین میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی حکومت تھی یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ بولو، بولو۔ سبحان اللہ۔ ایک پل کی حکومت تھی یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ پہلے عشق دے رمزی رموز سمجھ، ول عشق دی عین سمجھ آ۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ پہلے عشق دے رمزی رموز سمجھ، ول عشق دی عین سمجھ آسی۔ جل نحو دے درس کوں حاصل کر، معرج البحرین سمجھ آسی۔ توں صرف کوں پڑھ گردان دے وچ، ول پاک نعلین سمجھ آسی۔ قرآن دا دانش سونہاں تھی، ول شان حسین سمجھ آسی۔ سمجھ آسی قرآن دا دانش، سواں تھی ول شان حسین۔ ایویں دین کوں پیار نہیں کوئی کر سڳدا، جیویں دین کوں پیار حسین کیتے۔ سچی ڳالھ۔ ایویں دین کوں پیار نہیں کوئی کر سڳدا، جیویں دین کوں پیار حسین کیتے۔ پتر جوان علی اکبر کوں کھڑ ہار سنگار حسین کیتے۔ ایں سنڄ بر کربل جنگل کوں آ باغ بہار حسین کیتے۔ لڳا ڳل معصوم دے تیر راشد ایجھاں ونڄ وپار حسین کیتے۔ حسین زندہ باد، تیرا نام زندہ باد، ہر صبح زندہ باد، ہر شام زندہ باد۔ کربلا کی سرزمیں پہ تو نے لکھ دیا اپنے لہو کے ساتھ، آج تک اسلام زندہ باد۔ تسیں آکھو جا اسلام زندہ باد۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اے شعبان دا مہینہ امام حسین لجپال دے ڄمݨے دا مہینہ، یوم حسین دا مہینہ، ولادت حسین رضی اللہ تعالیٰ۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ قلندر لاہوری علامہ اقبال دا شعر ہے۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ قابل صد احترام ذی قدر مقامی علماء کرام، حفظاء حضرات، سامعین، ناظرین، دلی دعا ہے اللہ پاک اس محفل دے اندر تہاݙی میری شرکت حاضری مولا قبول فرماوے۔ میں سمیت تمام بیماراں کوں اللہ سوہݨا صحت عطا کرے۔ اے سالانہ جلسہ ہوندے ایں کھوہ تے ایں وستی اچ۔ بھائی غلام شبیر پکوان صاحب اللہ رسول دے ݙتے مال وچوں خرچ کرین، تہاکوں ساکوں نیکی دی دعوت ݙیندے۔ راہ خدا خرچ کرݨا ایں دور دے اندر، جتھاں بغیر طمع دے، بغیر لالچ دے لنگر کھواوݨ، اے وی ایمان دی نشانی ہے۔ اللہ توفیق ݙیندے۔ بے شک، سبحان اللہ۔ اور تساں حضرات خوش نصیب ہیوے، اہل علاقہ معززین، جو ہر سال اپݨے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی شان سݨدے وے، اپݨے نبی دی آل دی شان سݨدے وے، اصحاب دی شان سݨدے وے، اولیاء دی شان سݨدے وے۔ سبحان اللہ۔ دنیا دے بڑے بڑے سفر تھین، بندے بندیاں کول پچھدن، کتھوں آندا پئیں؟ آکھݨ آلے آکھ ݙیندن، میں میلے تے ڳیا ہامی، بازار اچ ڳیا ہامی، فلاں دفتر اچ ڳیا ہامی، فلاں ایم این اے، ایم پی اے نال کم آئی، انہیں پندھ کر ڳیا ہامی۔ تساں او خوش نصیب ہیوے، جݙاں واپس ویسو، کوئی پچھسی کن ڳیا ہاویں، آکھسیں قرآن سݨݨ۔ سبحان اللہ، کیا بات۔ سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی شان سݨݨ ڳیا۔ تو اے شعبان شریف دا مقدس عظمت والا مہینہ، حضرت امام لجپال حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے ڄمݨے پاک دا مہینہ، حضرت بی بی میمونہ رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دی گھر والی دی وفات دا مہینہ، قبلہ فرض تھیا۔ سبحان اللہ۔ نبی سئیں ݙو رکعتاں پڑھائی کھڑے ہن۔ تریجھی رکعت اچ خیال آئے جو کعبہ بیت المقدس نہ ہووے، ایہو مکے آلا جیڑھا پاک خلیل گھر بݨائے اللہ دا، اے فرض تھیوے۔ مدت دراز تک انبیاء دا قبلہ ہئی بیت المقدس، مسجد اقصیٰ۔ حضور پاک ہجرت کر کے مدینہ شریف تشریف گھنن، 17 مہینے تک آپ وی بیت المقدس والے پاسے رخ کر کے نماز پڑھیندے رہے۔ دل اچ خیال ہے تے آپ آسمان دی طرف ݙٹھے۔ جماعت تھئی کھڑی، صحابہ پاک کجھ مقتدی ہیں۔ حضور دا ارادہ تھی ڳئے جو کعبہ ایہو مکے والا فرض تھی ونڄے، ایندا منہ بیت المقدس شام والے پاسے نہ کرݨا پووے، ہیں بیت اللہ والے پاسے منہ کر کے نماز پڑھݨی پووے۔ اللہ سوہݨے فرمائے، جبریل ونڄ میݙے محبوب کوں آکھ، ساکوں کہیں دی انتظار دی کوئی لوڑ ہے؟ تیݙی رضا جو تھی ڳئی ہے، قد نریٰ تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا فول وجہک شطر المسجد الحرام۔ سبحان اللہ۔ اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، تہاݙا چہرہ انور مبارک چہرہ بار بار آسمان دی طرف اٹھݨا اساں ݙیہدے ہیں۔ کیا بات ہے۔ فلنولینک، گھم ونڄ اتھائیں۔ سبحان اللہ۔ ہیں جا تے جتھاں کھڑے، بجائے اوں پاسے منہ دے، ہݨ ایں پاسے منہ چا کر۔ مدینہ شریف وچ مسجد کوں آہدن مسجد قبلتین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آقا نماز پڑھاوݨ دی حالت وچ صف وچ ایویں جو گھمن، پہلی صف جیڑھی مقتدیاں دی ہئی، او فرنٹ تے آ ڳئی ہے۔ جیڑھے اڳوں والے کھڑے ہن، اڳلی صف او گھمی جو پچھلی صف تے۔ سبحان اللہ۔ او منظر کݙݨ، کیڑھے مہینے؟ ایہو شعبان دا مہینہ۔ سبحان اللہ۔ اللہ تہاݙی زبان برکت پیسی، سبحان اللہ پڑھدے۔ سبحان اللہ۔ وعظ و نصیحت سنت انبیاء ہے۔ تقریر دا سلسلہ اڄ توں نہیں، قدیم توں شروع تھئے۔ عالم ارواح توں وعظ دا سلسلہ ابد آباد تک رہ ونڄݨے۔ انبیاء دیاں روحاں کوں جمع کر کے اللہ سوہݨے نے وعظ مبارک فرمائے، تقریر کیتی۔ سبحان اللہ۔ اے گروہ انبیاء، تہاݙے کول میݙا شان والا نبی آسی۔ سبحان اللہ۔ پھر سلسلہ وعظ و نصیحت حضرت آدم پاک توں شروع تھئے۔ ہر دور دے اندر ہر پیغمبر رسول نے اپݨی امت کوں ساݙے سوہݨے نبی دا شان سݨائی رکھے۔ سبحان اللہ۔ پھر اے سلسلہ حضور دی امت دے علماء وچ رہ ویسی۔ تساں خوش نصیب ہیوے، آقا علیہ السلام دی تعریف سݨݨ آئے وے۔ نبی سوہݨے دی شان پڑھݨا، سݨنا ٻہوں وݙا اجر ہے۔ سبحان اللہ۔ فن حدیث دے امام محدث ابن جوزی رحمۃ اللہ علیہ لکھدن، بندے دے سراں توں آسمان دے درمیانی سارا خلا ملائکہ نال پر تھی ویندے۔ جݙاں حضور دی تعریف دا جلسہ مکدے، سارے فرشتے عوام کیتے مغفرت دی دعا منگدے۔ سبحان اللہ۔ اور میں حدیث پڑھی ہے کہ جتھاں اللہ رسول دا ذکر تھیوے، زمین زمین کول پچھدی ہے، اڄ تیݙے اتے کوئی اللہ اللہ کرݨ والا ہی لنگھ پئے، گزرے؟ سبحان اللہ۔ زمین نال والی زمین کوں آہدی، ہاں، ہک بندہ نیک میݙے توں ٹرا ویندا ہئی، لنگھا ویندا ہئی تے آہدا ویندا ہئی، اللہ، اللہ۔ پچھے زمین آہدی، مبارک ہووے۔ سبحان اللہ۔ میݙے توں تیݙی فضیلت ودھ ڳئی ہے جو تیݙے اتے اللہ اللہ تھئے۔ میں آہداں ہک تسبیح پڑھے چا تے زمین زمین کوں مبارک ݙیندی ہے، تے جتھاں کئی گھنٹیاں توں قرآن پڑھیندا رہوے نبی دی شان۔ سبحان اللہ۔ اوں وستی دی، اوں موضع دی، اوں علاقے دی کتنی فضیلت ہے۔ کہیں جوان کوں کوئی شوق، کہیں ٻال کوں کرکٹ دا شوق، کہیں کوں بلیٹ دا شوق۔ اللہ کرے شوق نیکی دا قائم رہوے۔ ٻال محمد مبشر صاحب کوں، بھائی اکبر صاحب کوں، بھائی ارشد صاحب، کوئی رل مل کے سوہݨے دا نبی دا میلاد منے۔ سبحان اللہ۔ وعظ کوئی وی سݨاوے، میݙے نبی دا غلام، ضرور اوندی تقریر سݨی کرو، اپݨا ایمان تازہ کیتا کرو۔ سبحان اللہ۔ تو قبلہ جݙاں فرض تھئے، او شعبان دا مہینہ۔ سبحان اللہ۔ ایہو شعبان دا مہینہ۔ اور ایندے وچ 15 شعبان دی رات گزری ہے، شب برات۔ الف کوں رکھ کے والنازعات، سین تک زیراں، زبراں، شداں، مداں، نقطے، پورا پاکستان، سعودی عرب تک نیٹ دے فقیر کوں لوگ سݨدے۔ سبحان اللہ۔ پر میں الف کوں رکھ کے والنازعات، سین تک ہک میں ڳالھ تہاکوں ݙساواں جو پورے قرآن کوں پڑھ کے ݙیکھو، چار مقام کوں اللہ مبارک آکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ جتنے حافظ ٻیٹھے ہو، غور کرو جو کیڑھا کیڑھا مقام ہے جیکوں اللہ مبارک آکھے۔ سبحان اللہ۔ پہلا مقام سݨو۔ عیسیٰ علیہ السلام دی قوم آ کے پچھدی پئی اے، ݙس کیندا پتر ہیں؟ پاک پیغمبر آکھے، قال انی عبد اللہ، آتانی الکتاب وجعلنی نبیا۔ میں بے شک بندہ اللہ دا، اللہ میکوں کتاب ݙتی ہے، میکوں نبی بݨا کے بھیڄے۔ اے آیت مکی ہے، ہݨ ݙوجھی آیت۔ فرمایا، وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ میݙے وجود کوں اللہ پاک نے تہاݙے واسطے مبارک بݨا کے بھیڄے۔ سبحان اللہ، سبحان اللہ، صدقے، واہ واہ۔ کیا بات۔ وجعلنی مبارکا۔ سبحان اللہ۔ عیسیٰ نبی دے وجود کوں قرآن مبارک آکھے۔ زیتون دے درخت کوں وی اللہ مبارک آکھے، یوقد من شجرۃ مبارکۃ۔ نوح علیہ السلام دے طوفان تھمݨ دے بعد ملیا میٹ تھی ڳیا ای پاݨی وچ، سارے درخت ڳل سڑ ڳئے ہن، دھرتی ٻݙ ڳئی ہئی نوح نبی دے طوفان دے ویلے۔ تے خشکی جݙاں تھئی اے، پاݨی سکے، پہلا درخت جیڑھا اللہ کریم نے دھرتی تے پیدا کیتے، او زیتون دا درخت۔ سبحان اللہ۔ ݙوہیں کم لڳ پئو نا، میں نوکری کراں، وعظ سݨاواں ٻیٹھا، تساں سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙوہاں دیاں حاضریاں تھین۔ روئے زمین تے پہلا درخت جیڑھا پیدا تھئے، او زیتون دا ہے، جیکوں اللہ نے مبارک آکھے۔ زیتون دے درخت کوں 70 نبی دعا ݙتی ہے۔ سبحان اللہ۔ ڳوݙیاں توں چنبے کھول ݙو۔ قسمت والے خرچ کریسن ٻیٹھے، تساں چنبے کھول کے سبحان اللہ آکھو ٻیٹھے۔ مدینے ونڄو، میں کیا محنت پیا کراں۔ جیڑھے درخت کوں اللہ سوہݨے نے مبارک آکھے، او زیتون دا درخت ہے، جیندے تیل دے اندر شفا ہے، ایکوں ہانڈی وچ استعمال وی کر سڳدے ہیں۔ ایں تیل کوں مریض واسطے مالش دے طور وی استعمال کر سڳدے ہیں۔ ایندا تیل ہر مرض دا علاج ہے۔ ایں زیتون دے تیل کوں اللہ سوہݨے دے 70 نبی دعا ݙتی ہے۔ او جیکوں ہک پیر کامل دعا ݙیوے، رنگا ویندے، جیکوں ماء دعا ݙیوے، تر ویندے، جیندے اتے ٻڈھڑا بابا راضی ہووے، دعا ݙیوے، قسمت جاڳ پوندی ہے۔ کیݙی برکت ہے اوں درخت وچ جیکوں 70 نبی دعا ݙے۔ سبحان اللہ۔ کیݙا مبارک درخت ہے جیندی اللہ قسم کھادی ہے، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، میکوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، امن والے شہر مکہ دی قسم۔ سبحان اللہ، کیا بات ہے۔ پہلا مبارک ذکر تھئے عیسیٰ نبی دے وجود دا، ݙوجھا ذکر تھئے قرآن نے زیتون دے درخت کوں مبارک آکھے، تریجھا کیکوں مبارک آکھے؟ سݨو قرآن، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ سبحان اللہ۔ میں کہ چار مقام تے ذکر ہے۔ چوتھا مبارک کیکوں آکھیا ڳئے؟ إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين۔ اللہ فرمیندے، بے شک اساں قرآن کوں وچ مبارک رات بھیڄے، 15 شعبان دی شب رات۔ سبحان اللہ۔ چار مقام مبارک۔ عیسیٰ علیہ السلام دا وجود مبارک، زیتون دا درخت مبارک، مکہ شریف، مسجد حرام، بیت اللہ مبارک گھر۔ تے ہیں شعبان دی جیڑھی رات 15 دی گزر ڳئی ہے مبارک۔ سبحان اللہ۔ حدود حرم کوں اللہ نے قرآن وچ مبارک آکھے۔ اللہ ہر مسلمان کوں ݙکھائے۔ آمین۔ اچی آکھو نا۔ آمین۔ مکے دی پوری نگری مبارک۔ قسمت نے اکھیں ونڄ ݙیہدین زیارت کرے۔ سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ، او سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ او جیکوں ݙیکھ ٹھردیاں اکھیں نالے ٹھردا ہے سینہ، ݙیکھ ٹھردیاں اکھیں نالے ٹھردا ہے سینہ، او سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ او سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ ݙیکھ ٹھردیاں اکھیں نالے ٹھردا ہے سینہ، او سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ سوہݨے مکے تے مدینے دیاں او بہار سوہݨے ہن، او جتھاں نور دی بارش انوار سوہݨے ہن۔ سوہݨے مکے تے مدینے دے بازار سوہݨے ہن، جتھاں نور دی بارش انوار سوہݨے ہن، او جتھاں نور دی ہے بارش انوار سوہݨے ہن۔ نوری در و دیوار ہے نور دا قرینہ۔ سارے جڳ ٹھنڈا موسم۔ سوہݨا، سوہݨا پیارا نارمل موسم۔ تے مدینہ۔ نوری در و دیوار ہے نور دا قرینہ۔ سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ کئی ݙیکھ مدینہ او ہاں ٹھر ویندے ہن، غمخوار دے قدمیں مر ویندے ہن۔ کئی ݙیکھ مدینہ ہاں ٹھر ویندے ہن، غمخوار دے قدمیں مر ویندے ہن۔ کئی عاشق تھیندے دفن مدینہ۔ سارے جڳ نالوں سوہݨا، اللہ قبول کرے تہاݙے۔ مکہ تے مدینہ۔ او کئی عاشق تھیندے نے وچ دفن مدینہ۔ سارے جڳ نالوں سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ۔ تہاݙیاں پڑھ پڑھ نعتاں روزی کھاندے اکرم، تہاݙے لکھ لکھ سہرے گیت ڳاندے اکرم۔ تہاݙیاں پڑھ پڑھ نعتاں روزی کھاندے اکرم۔ ول سوہݨا، سوہݨا مکہ تے مدینہ ݙیکھ ٹھردیاں اکھیں نال ٹھردا سینہ سارے جڳ نالوں۔ چار جا تے مبارک ذکر آئے، پورے قرآن وچ صرف چار جا تے۔ سبحان اللہ۔ عیسیٰ نبی دا وجود مبارک، زیتون دا درخت مبارک، کعبہ بیت اللہ مبارک، 15 شعبان دی رات مبارک۔ سبحان اللہ۔ ٻیا کتھائیں ذکر نہیں آیا، چار جا تے۔ سارے قرآن وچ چار جا تے ساݙے سوہݨے نبی دا ذاتی ناں ہے۔ باقی کتھائیں مدثر، کتھائیں مزمل، کتھائیں حامیم۔ سبحان اللہ۔ کتھائیں یاسین۔ اللہ نے القاب دا ذکر کیتے، ناں نہیں کیتا محبوب۔ سبحان اللہ۔ چار جائیں تے حضور دا ناں کیتے، باقی آپ دے صفاتی ناں ہن قرآن۔ وما محمد الا رسول۔ سبحان اللہ۔ لفظ محمد ہے، چوتھے سپارے۔ سبحان اللہ۔ اللہ پاک نے 22 سپارے چ سوہݨے دا ناں کیتے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ لفظ محمد چوتھے سپارے چ، 22 سپارے چ۔ سبحان اللہ۔ ݙو جا تے 26 سپارے چ۔ سورت محمد فرمایا، بما نزل علی محمد۔ سبحان اللہ۔ اساں قرآن کوں نازل کیتے محمد صلی اللہ علیہ وسلم تے۔ سورت فتح 26 سپارے چ فرمایا، محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ سبحان اللہ۔ چار جا تے اسم محمد آئے، چار جا تے لفظ مبارک آئے، چار جا تے ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر۔ اے پورے قرآن وچ صرف چار مقام۔ سبحان اللہ۔ کلوا وتمتعوا قلیلا انکم مجرمون۔ ویل یومئذ للمکذبین۔ اے پورے قرآن وچ ویل یومئذ للمکذبین 10 دفعہ ذکر آئے۔ عمراں دراز، سبحان اللہ۔ صرف 10 دفعہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ 19ویں سپارہ، ان فی ذلک لآیہ وما کان اکثرہم مؤمنین۔ اٹھ جا تے ذکر آئے۔ سبحان اللہ۔ ہکی آیت دا اٹھ جا ذکر۔ اٹھ مرتبہ ہیندی تلاوت۔ سبحان۔ مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان۔ ما تکذبان۔ سورت رحمان وچ ایہا آیت بار بار تقریباً 31 جا تے۔ سبحان اللہ۔ ہاں، ٹھردا پئے ذرا۔ سبحان اللہ۔ خوش نصیبی وے ایں مہینے اچ مبارک رات جیڑھی گزری اے، قسمت والے کوں نفلیں نصیب تھیاں ہوسن، جاڳݨا نصیب تھیا ہوسی۔ اے او شان والی رات اے جݙاں سیدنا عیسیٰ علیہ السلام کوں اللہ سوہݨے نے آسمان دی طرف اٹھا گھدا، لوکاں دے حملے توں بچا گھدا، آپ دے وجود کوں قتل تھیوݨ توں محفوظ چا کیتا۔ چھت دے ذریعے اللہ فرشتیاں کوں بھیج کے جݙاں آسمان تے نبی کوں ٻلہا ݙتا، او شب برات۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ او یا شب برات۔ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام کوں اللہ نے آسمان تے اٹھا کے سبحان اللہ۔ چوتھے آسمان تے ٻلہا ݙتا۔ اڄ وی اتھائیں ہے۔ سبحان اللہ۔ قیامت تک اتھائیں رہسے۔ سبحان اللہ۔ کیا منظر ہے۔ روئے زمین تے چند ٹولے منکر ہن، اللہ دی قدرت دا انکار کریندے ہن۔ ہک ٹولہ آہدا رب چاہے بغیر خاوند دے عورت دے کوئی ٻال، ٻچہ یا ٻچی پیدا نہیں کر سڳدا۔ اللہ سوہݨے نے آدم پاک بغیر ماں دے باپ دے پیدا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ منکرین دے منہ بند کر ݙتے۔ فرمایا میݙے قدرت دا انکار کرݨ والو، ݙیکھو میں آدم پاک کوں پیدا کر ݙتے۔ بے شک۔ بغیر باپ دے، بغیر ماں دے۔ 70 ہتھ قد مبارک آدم نبی دا۔ سبحان اللہ۔ ہولو ہولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، باقی مذہب وچ بڑے اختلاف ہوندے۔ کہیں کوں شان صحابہ پیاری لڳدی ہے، ذکر اہل بیت دے متھے تے وٹ آ ویندے۔ اے ٹولے نے اختلاف ہوندے۔ کہیں کوں جنازے دے بعد دعا تے حدیث سݨݨ دی چس آندی ہے، کئی آہدے نہیں، حدیث پڑھی نہ کرو، جائز کائنی۔ کہیں کوں کہیں دے نال اختلاف، کہیں کوں کہیں دے نال اختلاف، پر سبحان اللہ آکھݨ دے نال تاں کہیں کوں اختلاف۔ سبحان اللہ۔ تاں میݙے سوہݨے اللہ دا نام۔ سبحان اللہ۔ بختیں والی زبان ہے جیڑھی اے تسبیح پڑھی رکھسی۔ 70 ہتھ قد مبارک بابے آدم پاک دا۔ سبحان اللہ۔ 1000 سال آدم نبی کوں اللہ سوہݨے زندگی عطا کیتی۔ سبحان اللہ۔ اچی ٻولو نا۔ سبحان اللہ۔ 200 سال دے بعد آپ دی ݙاڑھی مبارک لتھی۔ سبحان اللہ۔ عمر 1000 سال گزاری۔ وصال فرمایا، ݙاڑھی پاک اچ کوئی وال چٹا نہ آیا۔ سبحان اللہ۔ ٻولو تو سہی۔ نوح علیہ السلام 1400 سال عمر گزاری، ݙاڑھی پاک، سر وچ وال چٹا نہ آیا۔ سبحان اللہ۔ ریش مبارک دی سفیدی بزرگی دی علامت ہن۔ سارے نبی شرف والے، پر چٹے والاں دی ابتدا سیدنا ابراہیم توں شروع۔ سبحان اللہ۔ قدرت دے منکراں دے منہ بند کرݨ کیتے اللہ پاک نے آدم علیہ السلام کوں بغیر ماں دے، بغیر باپ دے پیدا کیتا۔ نالے ملائکہ دے سامݨے آدم دی تعریف کر ݙتی۔ فرمایا، تساں آہدے ہاوے نہ پیدا کر انسان کوں، خلیفہ نائب نہ بݨا، فتنے فساد دا سبب بݨسی۔ اللہ فرمائے، وعلم آدم الاسماء کلہا ثم عرضہم علی الملائکۃ۔ اساں ڄݨوا ݙتا آدم پاک کوں ہر شے دا ناں، اسماء توں مبارک، ناں مبارک۔ تعلیم ݙے ݙتی آدم پاک کوں۔ تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آیت دی تفسیر کریندے ہوئے لکھدن، جتنی آبی مخلوق ہے آدم ناں ڄاݨدن، جتنی سمندر اچ مخلوق ہے آدم علیہ السلام انہاں دے ناں ڄاݨدن، ستیں آسمان اچ جتنی نوری مخلوق ہے آدم پاک سب کوں ڄاݨدن، جنت دے جتنے درخت ہن آدم پاک سب کوں ڄاݨدن، جنت دے جتنے حوراں غلمان ہن سب دے ناں ڄاݨدن۔ روئے زمین تے قیامت تک جتنی بارش وقفے وقفے نال تھیندی رہسی، آپ پوری بارش دے قطرات ڄاݨدن۔ سبحان اللہ۔ وعلم آدم الاسماء۔ سبحان اللہ۔ کھݙاں اچ کتنی مخلوق ہے، حضرت آدم ڄاݨدن۔ سبحان اللہ۔ آدم پاک دی اولاد وچوں قیامت تک کتنی جنس انسان دی پیدا تھیسی، کتنے قبیلے دنیا تے پھیلسن، کتنے قومیں چ وکھریاں وکھریاں ٻولیاں ہوسن۔ کوئی اردو ٻولیسی، کوئی ہندی ٻولیسی، کوئی سندھی ٻولیسی۔ آدم پاک سب قبیلے کوں ڄاݨدے۔ کوݨ کہیں دا پتر ہے، ایندے پیو دا ناں کیا ہے، ایندے ݙاݙے دا ناں کیا ہے، کوݨ میݙی اولاد اچوں قبیلہ کیڑھی قوم دے نال منسوب سݙیسی، کوئی برانی سݙیسی، کوئی لغاری سݙیسی، کوئی نتکاݨی بلوچ سݙیسی، کوئی چانڈیہ سݙیسی، کوئی کھوکھر سݙیسی، کوئی بھٹی سݙیسی۔ قیامت تک جتنے قبیلے جیڑھی قوم دے نال پکارے ویسن، آدم پاک سب کوں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ وعلم آدم الاسماء۔ کیا بات۔ سب دے ناں اللہ نے پہلے تعلیم ݙے ݙتی پیارے آدم کوں۔ قیامت تک جتنے فرد پیدا تھیسن، جیڑھے جیڑھے انہاں دے ناں رکھے ویسن، قوم کوں وی ڄاݨن، قبیلے کوں وی ڄاݨن، انہاں دی ولدیت کوں وی ڄاݨن۔ نجدی خارجی ملا ودا پچھدے، اتھاں جو میلاد منیندے ہو، درود سلام پڑھدے، کوئی نبی ڄاݨن؟ روضے تے ونڄو سلام پڑھو، اتھاں حضور ڄاݨن؟ اے آدم پاک دی توبہ ساݙے نبی دے صدقے قبول تھئی ہے۔ جب آدم دا اے علم ہے، محمد عربی دے علم۔ سبحان اللہ۔ کیا بات۔ کیا بات۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حوالے دا ذمہ وار ہے انشاءاللہ۔ میں گولڑے شریف دا مرید ہاں، سیداں دا نوکر ہاں۔ کیا بات۔ جیڑھی ڳالھ کریساں، او ضمانت ݙیساں۔ سبحان اللہ۔ وعلم آدم الاسماء کلہا ثم عرضہم۔ سبحان اللہ۔ جو کجھ آسماناں وچ ہے، جو کجھ زمین وچ ہے، سب دے ناں حضرت، چپ کر، حضرت آدم علیہ السلام سب دے ناں ڄاݨدے۔ سبحان اللہ۔ اے کیڑھی قوم ہے، اے کیڑھی قوم ہے، اے کیڑھی قوم ہے، اے کیڑھا قبیلہ ہے، اے کیڑھا قبیلہ ہے۔ سبحان اللہ۔ تو آپ ہݨ اندازہ لاؤ، آدم واسطہ ݙتے، اللہم بحق محمد ان تغفر لی خطیئتی، اے اللہ محمد دا واسطہ ہے میری خطا کوں معاف کر، میݙے کول بھل تھی پئی ہے، نسیان تھی پئے۔ اللہ فرمائے، ہیں ناں دا واسطہ پہلے چا ݙیویں ہا۔ سبحان اللہ۔ 300 سال تک تاں نہ روویں ہا۔ پر میکوں ݙس پیارے آدم، تیکوں کیویں پتہ ہے محمد دا، جیندا واسطہ ݙتے؟ اللہ میݙے چ روح پاتی، میں عرش دے پاوے تے ݙٹھے، ہک پاسوں لا الہ الا اللہ، ٻئے پاسوں محمد رسول اللہ۔ میں سمجھ ڳیا جیندا ناں اپݨے کلمہ دے نال لکھے ای، توحید دے نال، او تیکوں پیارا ہے، تاں میں واسطہ ݙتے۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی نے نشر و طیب وچ ایہا ڳالھ لکھی ہے جو آدم پاک دی توبہ قبول تھئی محمد پاک دے وسیلے نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر درد مٹ ویندے سوہݨے دے ناں دا صدقہ۔ بے شک۔ اونویں کوئی منے نہ منے، اوندا اپݨا نصیب ہے۔ اساں کوئی جھیڑے واسطے نہیں ٹرے ودے، اساں فقیر لوگ ہیں۔ واہ، بے شک، واہ واہ۔ شرارت اساکوں پسند ہی کائنی۔ کوئی منیندے تاں حوالہ ݙینے، نہ منے تاں زوری اساں نہیں مننے۔ میں حوالہ ݙتے، نشر طیب۔ کیا بات۔ دیوبندی عالم لکھے جو بابے آدم نے اپݨی دعا وچ محمد دا واسطہ ݙتا۔ اچی ٻولی۔ اور تفسیر روح البیان جلد چوتھا، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ لکھی ٻیٹھن، کعبے دا امام، کعبے دا خطیب۔ آہدے سوہݨے نبی فرمائے، صحابہ سݨے، حضور کیا فرمائے؟ سرکار فرمائے، قال من سمع اسمی فی الاذان ظفر ابہامیہ و عینیہ لم یعم اعمی۔ مٹھے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھا میݙا امتی اذان وچ میݙا ناں سݨسی تے انگوٹھے چم کے اکھیں تے مسح کریسی، میݙے نام اسم محمد دی تعظیم کریسی، لم یعم اعمی، زندگی بھر اندھا نہ تھیسی۔ سبحان اللہ۔ اچی ٻولو تو۔ سبحان اللہ۔ توجہ ہے یا کیا؟ ایہو سوہݨا عقیدہ جماعت اہل سنت دا۔ اچی ٻولو تاں سہی۔ محمد دے، محمد دے ودے ہیں کریندے، محمد، محمد ودے ہیں کریندے۔ محمد، محمد ودے ہیں کریندے، محمد، محمد ودے ہیں کریندے۔ ایہو عقیدہ ودے ہیں ݙسیندے، محمد، محمد ودے ہیں کریندے۔ آدم پاک سب قبیلیاں کوں ڄاݨن، ساریاں قوماں کوں ڄاݨن، تاں اتھوں من گھنو جے آدم پاک کوں اللہ اے علم ݙتے، ول حضور دا امتی جتنے مرتبہ درود پڑھے، سلام پڑھے، نماز پڑھے، تسبیح پڑھے، سرکار ڄاݨ۔ بے شک، سبحان اللہ۔ کیونکہ حضور دے علم دی فضیلت، سارے نبیاں دا علم کٹھا کر گھنو، حضور دے علم دے مد مقابل ایویں ایویں جیویں سمندر دے سامݨے پاݨی دا قطرہ۔ سبحان اللہ۔ ہک قطرہ، کتھ سمندر دی تعداد، کتھ قطرے the value. کل نبیاں دا علم ملا کے ساݙے سوہݨے غمخوار نبی صلی اللہ علیہ وسلم دے علم دے مقابلے ایویں جیویں قطرے دی مثال سمجھ۔ سبحان اللہ۔ تو قیامت تک حضور ہر غلام کوں ڄاݨ۔ بے شک۔ بعض جانوراں کوں اللہ خصوصی علم ݙتے۔ سبحان اللہ۔ کݨک دی موسم کوں ݙیکھ کے میکوں حدیث یاد آ ڳئی ہے۔ ہووے تہاݙا موڈ ذرا سݨاواں۔ اے بڑی مشہور حدیث ہے، ہݨ تاں اکثر عورتاں بیبیاں وی کہاݨی کوں پڑھدن، ہرنی دی کہاݨی۔ ہرنی دا قصہ سݨاؤ بھئی۔ اے صرف عورتاں دی روایت نہیں، ایکوں امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپݨی کتاب خصائص کبریٰ دے اندر لکھے۔ سبحان اللہ۔ اے ہرنی آلی روایت کوئی کہاوت نہیں، کوئی کہاݨی نہیں۔ بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا کول اے ڳالھ روایت ثابت ہے۔ حضور پاک ہک جنگلی وچوں لنگھن، ہک خیمے دے ٻاہروں ہرنی کلی نال ٻدھی کھڑی آ۔ حضور نالوں لنگھے وینے ہن، پڑھے السلام علیک یا رسول اللہ۔ سبحان اللہ۔ صحابہ سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، آواز آئی اے، پڑھݨ والا نظر نہیں آندا۔ حضور پچھاں تشریف گھن ڳئن ہرنی دے کول۔ صحابہ پاک وی حضور کریم دے پچھوں ٹر پئن۔ آپ ہرنی کول پہنچ ڳئن۔ سرکار فرمائے، صحابہ، ہیں ہرنی سلام پڑھے، اے ڄاݨدی اے اللہ دے رسول پئے ویندن۔ تے میں عالمین دا نبی ہاں، پتھراں دا نبی ہاں، حیواناں دا نبی ہاں۔ ایں ہرنی میکوں یاد کیتے، سلام پڑھے۔ حضور مخاطب تھن، ہرنی کیوں پریشان ہے، ٻدھی کھڑی ہے؟ آہدی چڳݨ واسطے غار توں ٻاہر نکلی آں، فلاں یہودی میکوں شکار چا کیتے۔ ایں سامݨے پہاڑ دی غار اچ میݙے ݙو ٻک بکھے ہن۔ آقا تہاکوں پکارا تاں ایویں، میݙی ضمانت چا ݙیو، میں ݙودھ پلا کے ول۔ سبحان اللہ۔ کݨک دی کٹائی دے موسم دے مطابق میکوں ذہن اچ ہک حدیث آ ڳئی، متاں کوئی من گھنے، متاں کہیں سڄݨ دی قبر سوہݨی تھی پووے تے آخرت چنڳی تھی پووے۔ واقعہ ہرنی دا تاں تساں سݨا ہے تے اڳاں میں راز ہݨ ݙسݨا چاہنا، جے جناب دا موڈ ہووے، توجہ ہووے تاں ول میں اڳلا راز ݙسینا۔ ہرنی آلا قصہ تاں مدت توں عالم پڑھدے ہن تے تساں سݨدے آئے وے۔ جیڑھا اڳلا نکتہ ہے، او کہیں کوں انشاءاللہ ضرور فائدہ ݙیسی۔ سرکار فرمائے، ہرنی، میں تیݙی ضمانت ݙیواں، کھول ݙیواں، شکاری تاں ہے کائنا، میں ٻیٹھا راہواں۔ سبحان اللہ۔ تیݙے آندے تک جے میں انتظار اچ ٻیٹھا راہواں، تے توں چھٹ ڳیوں تے ول نہ آیوں، او کیا شرط ہوسی؟ درمیان اچ اعتبار ݙیوݨ واسطے کیا شرط ہے؟ توں ویسیں تے ول آسیں۔ ہرݨی آکھے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے میں وعدہ کر کے ڳیوم، ول نہ آیوم، جیڑھا اپݨے گندم دا عشر نہ ݙیسی، عشر پچا ویسی، اللہ جیڑھا اوکوں قبر سزا ݙیسی، میکوں اوہو عذاب ݙیوے۔ اللہ۔ ڳل نہیں سݨی۔ ہرݨی آکھے، تساں میݙی ضمانت ݙیو، میں کھیر پلا کے ول آساں، جے نہ آیوم، اللہ اوں بندے کوں جیڑھا عذاب ݙیندے، جیڑھا اپݨی رڑھ دی فصل دی گندم دا عشر نہ ݙیسی، اوں عشر دے ذریعے بیوہ، یتیم، غریب، مسکیناں دی مدد نہ کریسی، جیڑھا اوکوں عذاب تھیسی، اللہ میکوں وی اوہو عذاب ݙیوے، جے میں تے محمد کوں لڄواواں تاں۔ تیݙے نال وعدہ کر کے سوہݨے نال جے میں نہ آواں تاں۔ حضور فرمائے، ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے تھی۔ لجپال جو تھی۔ ہر دل دے ویہڑے وسیندے محمد۔ سبحان اللہ۔ اڄڑ ڳیاں کوں ڳل نال او لیندے محمد، ہر درد دل دے ونڈیندے محمد۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ محمد، محمد، جئیں وی پکارے، اوندے ٻݙدے ٻیڑے لڳ ڳئے کنارے۔ محمد، محمد، جو ورد کریندے۔ آکھو سبحان۔ سبحان اللہ۔ ذرا ذوق نال۔ سبحان اللہ۔ آقا علیہ السلام ضمانت ݙتی ہے، ہرݨی کوں چھوڑ ݙتے۔ ایں دوران شکاری ہرݨی دا مالک آ ڳئے۔ آہدے، مرحبا، مرحبا، سوہݨا تیݙا آوݨا مبارک تھیوے، پر میݙی ہرݨی کݙے ڳئی؟ سرکار فرمایا، اوندے ٻک بکھے ہن، اوکوں میں چھوڑ ݙتے، او ݙدھ پلا کے ول آسی۔ آہدے، سوہݨا، جانوراں تے کیہ اعتبار ہے؟ حضور فرمایا، توں نہیں ڄاݨدا، میں اللہ دا رسول ہاں، میں ضامن ہاں۔ سبحان اللہ۔ ول آسی۔ اتنی دیر ٹپولیاں کھاندی، خوشحالیاں کریندی، ہرݨی ݙدھ پلا کے پئی آندی ہے۔ آقا جتھوں کھولے وے، میکوں اتھائیں ٻدھ ݙیو۔ لجپال فرمایا، توں آہدا میں ہرݨی نہیں آندی۔ ݙیکھاں آئی ہے یا کائنا۔ کلمہ پڑھ کے نبی دا مسلمان غلام بݨ ڳئے، مسلمان تھی ڳئے۔ آہدے، سوہݨا، اے ہرݨی میں ہبہ کیتی۔ سبحان اللہ۔ تہاکوں ݙے ݙتی، تحفے طور ہبہ کر ݙتی۔ سرکار فرمائے، تیں ݙتی، میں گھدی، وت حضور کوں آزاد کر۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ شان والے نبی دے اساں امتی ہیں، تے میں جیڑھی ڳالھ کیتی ہے، اے شب برات جیڑھی گزری ہے، ایں شب برات عیسیٰ علیہ السلام آسمان دی طرف تشریف گھن ڳئے۔ او سبب کیویں بݨے تے واقعہ آسمان تے کیویں بݨے؟ رات آئی 15 شعبان شب رات دی، قوم دشمن بݨ ڳئی ہے، سارے مکان کوں گھیرا گھتی کھڑن، ایکوں قتل کر ݙینے، نہ ہوسی نہ ساکوں سچ آکھسی۔ سچی ڳالھ کوں مرچاں تے کوڑ اڄ دی ڳالھ نہیں پئی آندی، دھر توں آندی پئی۔ کئی کئی بدنصیب ہن شروع توں ویر۔ ایں ساکوں اے ڳالھ کیتی کیوں ہے؟ ویر رکھے۔ 400 نبی ہکے۔ اڄوکے ݙینہہ شہید تھئے 400 نبی۔ 70، 70 نبی قتل کر ݙتے بدبختیاں نے۔ حضرت یحییٰ علیہ السلام ہک بادشاہ کوں آکھے، تیں جیندے نال شادی کیتی ہے، اے جیڑھی لڑکی نال آئی ہے تے ہݨ شہزادی ہے تے تیݙا روح تھی ڳئے جو میں ہݨ ہیندے نال نکاح کراں۔ فرمایا، نہ نہ، اے تیݙی سکوترے دھی ہے، جیندی ماں نال تیݙا نکاح ہے، اے ہݨ تیݙی دھی ہے۔ انہاں آکھیا، توں کون ہے روڑے اٹکاوݨ والا؟ بدبختی عورت نے اوکوں بھڑکائے بادشاہ کوں۔ اے کون ہے ساکوں آکھݨ والا؟ ساݙی مرضی۔ یحییٰ نبی کوں قتل کر ݙتا۔ آپ نے حلال حرام دا فقط فرق ݙسائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جو حرام نہ کھا، حلال کھا۔ کیا بات ہے۔ اچی ٻولو تو۔ سبحان اللہ۔ حلال کھا، حلال۔ ترے ݙینہہ دے بعد وی یحییٰ علیہ السلام دے خون مبارک جو جوش آندا رہ ڳئے۔ جیڑھی ڳل پہلے کیتی ہامی، تیں قتل چا کیتے، تیں کیا کہ میں مٹ ڳیا، میں اڄ وی آہدا پیاں تیݙے اتے حرام۔ سبحان اللہ۔ اے ڳالھ بہشتی زیور اچ مولانا تھانوی وی لکھی ہے۔ یحییٰ علیہ السلام شہادت دے بعد وی وعظ کیتے۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام قوم کوں بدی توں روکیندے ہن، شرک توں روکیندے ہن، بت پرستی توں روکیندے ہن۔ ساری قوم منصوبہ بݨائے، وݙا واعظ، وݙا خطیب آ ڳئے، اڄ ایکوں شہید کر ݙے۔ آپ دے مکان کوں گھیرا پا ݙتے نے، رات آوݨ والی شب رات ہی آئی۔ ہک بدمعاش دا ناں ہئی تطیانس۔ وݙا جوشیلا ہئی۔ او ݙیہدے کھڑے، اے میں ویندا پیاں۔ باقی قوم دے لوک کھڑے نو، گجاں ݙیہدے کھڑے۔ میں ویندا پیاں، کوں مکان دی توبہ استغفر اللہ گھیر کے تلوار مرے۔ تطیانس بھڄدا ہویا عیسیٰ نبی دے مکان دے دروازے کوں دھکا ݙتے سی۔ وما قتلوہ وما صلبوہ ولکن شبہ لہم۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، نہ میݙے نبی کوں قتل کیتے نے، نہ سولی ݙتے نے، ولکن شبہ لہم، او تشبیہ ہئی۔ سبحان اللہ۔ جیڑھا تطیانس بدمعاش بھڄ کے اندر وڑے، اللہ پاک نے عیسیٰ نبی دا حلیہ ہوں تے چا سٹے، اپݨے پیغمبر کوں آسمان دی طرف چوا گھدے، فرشتیاں کوں بھیڄ کے بدل دے ٹکڑے کوں آکھے، توں کرسی بݨ ونڄ، میݙے نبی کوں گھن۔ سبحان اللہ۔ اچی اچی آواز نال آکھو۔ سبحان اللہ۔ 15 شعبان دی رات شب برات آئی، عیسیٰ علیہ السلام چوتھے اسمان تے تشریف گھن ڳئن۔ تے جݙاں قوم انتظار کریندی کھڑی ہے، تطیانس اڄݨ نہ آیا۔ اللہ نے نسیان دی بیماری بھیڄی ہے، انہاں دے دماغ وچوں خیال چا گھدے، بھیڄے بندے کوں بھل ڳئن۔ وت سارے اندر وڑ ڳئن، اڳاں ݙیکھن تاں عیسیٰ نبی ٻیٹھے۔ عیسیٰ نبی تاں لڳے ڳئن آسمان تے، اللہ نے عیسیٰ نبی دا حلیہ اوندے اتے سٹ ݙتا۔ سبحان اللہ۔ جو چاہے اللہ قادر جو۔ بے شک۔ جیویں کرے۔ سبحان اللہ۔ انہاں پکڑ کے گھیر گھدے، تماچے مرے نے، اڄ تیکوں سولی چڑھے نے، سولی پھانسی دا پھندا بݨائے نے۔ او آہدا رہ ڳیا، اوئے میں فلانے دا ماما، فلانے دا چاچا، قوم ہک نہیں منی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اپݨے کوں آپ سولی چڑھائی۔ ٻولو تو سہی۔ ہوں وچوں قوم گمراہ جو تھئی، ہوں قبیلے وچوں اڄݨ تک انہاں اے جیڑھی ٹائی بݨائی ہے۔ اے گوگو ݙیہدے وے سکولی ٻالاں کوں۔ اے ٹائی ہے۔ پینٹ بشرٹ ہتھ وچ ٹائی۔ اے قوم نصاریٰ دا عقیدہ ہے، یہود و نصاریٰ نے او پھانسی دے پھندے دی تشبیہ۔ تشبیہ اپݨے عقیدے دی نشانی رکھی اے۔ اوں یہودی تعلیم نے پاکستانی قوم کوں اپݨا بݨاوݨ کیتے علیحدہ ہک وردی کڈھی اے، جو او وردی یونیفارم پا کے تہاݙا ٻال سکول آوے تاں آوے، نہ تاں ایندا داخلہ بند اے۔ اوکوں آکھ بدبختیا، سکولی ٻال پاکستانی اے تے پاکستانی مسلمان اپݨے نبی دی سنت دے مطابق لباس نی پا سڳدا۔ اڄ کہیں مسلمان دی جرات نئیں جو عمامہ ٻدھ کے کالج پڑھے، عمامہ ٻدھ کے سکول پڑھݨ ونڄے، عمامہ ٻدھ کے اکیڈمی پڑھݨ ونڄے۔ تے مسلمان آہدن، میݙا پتر انگلش ٻولیندے تے وݙا خوش ہے، لباس یہودی دا پا ویندے، محمدی ہووے، اپݨے نبی دی سنت مطابق لباس۔ حق ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٻولو تو سہی۔ کیا سنت مبارک دے مطابق لباس پا ونڄے، کوئی لباس خراب ہے؟ ترٹی پھٹی انگلش چا ٻولے، لوگ وݙے خوش ہن، اعلیٰ تعلیم یافتہ۔ لوکاں وچ سنڄاݨ بھل ڳئی، جیڑھا کھڑ کے کھاوے، او اعلیٰ تعلیم یافتہ، کھڑ کے پاݨی پیوے، اعلیٰ تعلیم یافتہ، ڈسکو ٹور ٹرے، اعلیٰ تعلیم یافتہ، انگریز یہودی آلی وردی پاوے جو جیندا پیچھا ہی پورا کڄیا ہویا کائنی۔ کیا بات ہے۔ نکی جی پھتوئی پئی ودی پچھاں۔ اوئے سر کڄݨ کیتے جیندے کول رومال ہی کائنی۔ اوں اعلیٰ تعلیم یافتہ دا حلیہ جو ݙیکھ، آ ڳئی اندھاری تے سنڄاپدا ہی کوئی نی۔ اگر نبی دی سنت دے مطابق ایندا لباس ہووے ہا، سادہ لباس، سر تے پڳ ہووے ہا، مونڈھے تے چادر ہووے ہا، نبی پاک کندھے تے اضافی کپڑا کیوں رکھے؟ امت کوں تعلیم ݙتے جو اے کپڑا تیݙی مدد کریسی، کتھائیں کپڑے وٹاوݨے پوون جو کچڑ اچ توں ڈھہہ پوویں، پاݨی اچ ڈھہہ پوویں، اضافی کپڑا ہووے جیڑھا منجھ ٻدھ سڳے یا اندھیر گھل پووے، منہ کڄ سڳے۔ سبحان اللہ۔ ناراض تھی ڳئے وے۔ سبحان اللہ۔ سوہݨے دے ہر کم وچ حکمت۔ بے شک۔ ہتھ وچ نبی سوہݨے عصا رکھے۔ اچی ٻولو تو۔ سبحان اللہ۔ عصا مبارک رکھے، امت کوں تعلیم ݙتی ہے، ہتھ وچ سوٹی رکھائے، اے کم آسی۔ سبحان اللہ۔ کراڑی جا تے پیشاب چھوٹا کرݨا پووے، ایں عصے دی چنج نال جا نرم۔ سبحان اللہ۔ وٹا پٹ گھنے۔ کیا بات ہے۔ ٻولو۔ سبحان اللہ۔ نانگ وٹھوں آ ڳئی، مار گھنے، کتے کوں جھل گھنے۔ تیکوں یاد آسی نبی دی سنت اچ کیݙیاں برکتاں۔ سبحان اللہ۔ اچی آکھو۔ سبحان اللہ۔ اساں مسلمان ہتھوں پیسے وی بھریندے پئے ہیں، اپݨی اولاد دا اخلاق وی ڳلیندے پئے ہیں، تے تعلیم وی یہودیاں والی ݙیویندے پئے ہیں۔ پتر اساں مسلماناں دے، انہاں کوں لباس دی آزادی کائنی، انہاں کوں تعلیم دی آزادی کائنی۔ ہیڈ ماسٹر ہے، تہجد گزار ہے، پر جیڑھا ٻال انگریزی وردی نہ پا ونڄے، اوکوں سکول کلاس اچ ٻاہوݨ نی ݙیندا۔ مسلمانو، ایں واسطے علامہ اقبال دی روح تڑپ پئی ہے۔ فرمایا، بجھی عشق کی آگ اندھیر ہے، مسلمان نہیں خاک کا ڈھیر ہے۔ سبحان اللہ۔ بجھی عشق کی آگ اندھیر ہے، مسلمان نہیں خاک کا ڈھیر ہے۔ بجھی عشق کی آگ۔ ہائے ہائے۔ حضرت بلال والا عشق، سبحان اللہ۔ اویس قرنی والا عشق، اچی ٻولو تو۔ سبحان اللہ۔ او تڑپ مسلماناں دے اندر نہیں رہی، صرف ہݨ ڈھیری رہ ڳئی ہے وجود دی۔ حق ہے۔ طرز عمل کائنی، طرز عمل کائنی۔ ایں واسطے قلندر لاہوری فرمیندن، یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا۔ یہودی ڄاݨن کیڑھی فوج۔ فولاں دی طاقت ہے مسلماناں وچ، او طاقت کڈھ چھوڑوں۔ پچھے اقبال آہدے یہودیاں منصوبہ بݨائے، ایکوں فحاشی دا ہیلک کرو، ایکوں نیٹ موبائل دا ہیلک کرو، ایکوں فلماں دا ہیلک کرو۔ یہ فاقہ کشی جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ فکر عرب کو دے کر فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو۔ سبحان اللہ۔ یہ فاقہ کش، اے غریب مزدور جیڑھا توپاں تلے سم ویندے، سینے نال بمب ٻدھ کے ٹینک تلے مسلمان، جنگ 65 دی جنگ وچ ٹینک دے تلے بمب ٻدھ کے مسلمان سم ڳئے۔ لاہور تے حملہ نہیں کرݨ ݙتا، او کیڑھی طاقت ہئی ایمان دی۔ اوہ ایمانی طاقت ساݙی کڈھݨ کیتے انگریز، بے ایمان، یہودی طرح طرح دی سازش پئے کرے۔ مسلماناں کوں رفتہ رفتہ دور پئے کرے۔ ٻیا ہݨ کجھ نہیں بچا تاں ہݨ کرونا وائرس دا شوشہ چھوڑے۔ جو مسلماناں دے ݙو ایمان دے مرکز ہن، ہک مکہ، ہک مدینہ۔ وائرس دا بہانہ بݨاؤ، مکے مدینے کوں بند کر ݙیو۔ فرشتیاں توں طواف شروع تھیا ہا، ہر نبی دے دور وچ کݙاں ہک منٹ وی طواف بند نہ تھیا۔ اے یہودی دی سازش نال بیت اللہ کلھا کھڑے۔ وچوں کئی ݙینہہ بند رہے، مدینے دے رستے بند رہے۔ جتھاں ݙینہہ رات رحمت وسدی ہے، اتھاں سپرے پئی تھیندی ہے، تاکہ لوک ݙیکھن جو تساں آہدے ہاوے کعبے رحمت وسدی ہے، تاں اتھاں تاں سپرے تھیندی پئی ہے، تاکہ انہاں دے ایمان کمزور تھی۔ نبی سوہݨے فرمائے، میݙے مدینے آؤ، منہ تے رومال نہ ݙیوائے، متاں آکھائے اندھاری گھلی کھڑی ہے۔ حضور فرمایا، میݙے شہر دی مٹی اچ شفا۔ سبحان اللہ۔ میݙے شہر دی مٹی۔ آخری ڳل، ڳل ختم۔ کلر آلی پل دے اوروں ہک کچی پکی دا علاقہ ہے، اتھاں ہک حاجی دا ناں ہے حاجی سبز علی خان۔ او 21 سال مدینے رہ ڳیا تے اللہ دی قسم ہے، میں چیک اپ کرائے، لوکاں آکھے بیماری ہے۔ کئی حاجیاں توں روایت ہے، حکیم اللہ ݙتہ خونی پور ملتان فوت تھی ڳئے، اوں کلمہ بھر کے اپݨا حال وی ایویں ݙسے۔ آہدے چیک اپ کرائے می، انہاں میکوں کینسر ݙسے، سعودی وہمی ہوندن، میݙا خروج لا ݙتے۔ جا علاج کر تیݙا، اے کینسر ہے، ٻنہاں کوں نہ چبھڑ ونڄے۔ آہدے نواں نواں اقامہ لڳا ہویا، فیس بھری ہوئی ہئی، فجر کوں فلائٹ ہئی، رات کوں ریاض الجنت روندا ٻیٹھا ہم، شرطے کنڈ ولائی اے تے میں حضور دے روضے دی کندھ کوں زبان لائی اے۔ سبحان اللہ۔ زبان مبارک، حضور دی کندھ مبارک زبان نال چٹی۔ سبحان اللہ۔ روضے پاک۔ آہدے خروج دا لڳا پیا، پاکستان آیا۔ مہنگی مہنگی لیبارٹری وچ میں چیک اپ کرائے، انہاں آکھے کوئی کینسر نہیں۔ سبحان اللہ۔ اسلام آباد تک ڳیاں، ڈاکٹر نے رپورٹ نل ݙتی ہے، انہاں آکھے کینسر ختم ہے۔ جئیں محبوب دے در و دیوار نال زبان لڳی ہے، مرض ختم۔ تے تساں امریکہ دی من کے اتھاں سپرے کرو، ٹھاندی کائنی، رسول جتھاں جلوہ گر۔ سبحان اللہ۔ صرف کرونا وائرس ایک بہانہ ہے، یقین کر کے۔ جتھاں 70 ٻال، 80 ٻال درس اچ براندے تلے ٻہہ کے قرآن پڑھے، منزل استاد کوں سݨاوے، وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین۔ اے اللہ قرآن اچ نہیں آکھیا؟ بے شک، سبحان اللہ۔ اساں قرآن نازل کیتے، مومناں کیتے شفا ہے۔ تے جتھاں قرآن پڑھیجے، اوں مدرسے کوں لڳ ونڄے تالا۔ آکھن ٻال نہ پڑھن، وائرس ہے۔ یا تاں قرآن تے یقین چھوڑ ݙے۔ انگریز بے ایمان دی من، جے رسول اللہ دا کلمہ پڑھے، جتھاں تلاوت جاری رہوے، بیماری آ نہیں سڳدی۔ سبحان اللہ، بے شک۔ اللہ ایں امریکے کتے کوں تباہ کرے، سپر طاقت ہے، مسلماناں دے ایمان کھسیندے۔ ہی بے ایمان نے کشمیر ساݙا ݙتے، ہی مودی دی حکومت کیتی ہے، مودی دی جئیں وی حمایت کیتی ہے، برباد تھیسی۔ اللہ کرے ساݙے ملک پاکستان وچ اوہو امن قائم راہوے جیڑھا صدیاں پہلے۔ آمین۔ یقین کرے دیوانے سکدن، حج عمرے دیاں فلائٹاں بند ہن۔ نہ تاں ݙوجھے تریجھے مہینے خوشی تھیندی ہئی، پتہ لڳدا قوم وچ فلاݨا عمرہ کر کے آئے، فلاݨا آئے، فلاݨا آئے، بندے ویندے پئے ہوندن، آندے پئے ہوندن۔ ایئرپورٹ تے بہار ہئی، حاجیاں دی زیارت تھیندی، اکھیں سکدین کہیں کوں۔ اللہ تعالیٰ غلام شبیر صاحب دے جلسے کوں قبول کرے۔ طبیعت ناساز رہندی ہے، سال پورا تھی ڳئے، دوائیاں گھندا پیاں۔